بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی سورۃ البقرہ تفسیر و ترجمہ چار انشاءاللہ تعالی۔ سورۃ البقرہ مدینہ نازل بتا و آئی 286 آیت و 40 رکوع۔ سورۃ البقرہ اشیا پمیشا گوشگ بی کہ اشی تہا گوک قصہ بیان ایں۔ اشی شرفا بازیں حدیثے اتکا۔ یک حدیث تہا کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کن، وتی لوگاں قبر مبنائینے، نی بے شک ہما لوگ کہ آئی تہا سورۃ البقرہ وانگ بی، شیطان آ لوگا نہ رو۔ صحیح مسلم حدیث ایں۔ اے سورت مدینہ ءَ نازل بتا، شروعاتی روچانی تہا۔ البتہ سودی احکامانی آیت آخرا نازل بتگا۔ علماء گوشاں کہ اشی تہا 1000 خبر و 1000 احکام و حکم و 1000 منعی ہست۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ الف لام میم۔ الف لام میم۔ اشاں حروف مقطعات گوشاں، بزاں دیرا دیرا وانگ بیوکیں حرف۔ اشانی معنیانی بارہ راستیں ثابتیں روایت ہچ نیں۔ اشانی حقیقت اللہ وت شرتر زان۔ حدیث ءَ کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، من نگوشاں کہ الف لام میم درو یک حرفے، بلکہ الف دیرا یک حرفے و لام دیرا یک حرفے و میم دیرا یک حرفے۔ ہر یک حرفے سرا یک نیکی ہا و ہر نیکی کنگا دگہ 10 نیکی ثواب دستا کپی۔ سنن ترمذی۔ ذلك الكتاب لا ريب فيه۔ اے کتاب تہا ہچ وڑیں شک نیں۔ بزاں اشی تہا ہچ شک نیں کہ اے اللہ دیم داتگیں کتابیں۔ لہتے عالم گوشی کہ اے خبر نہیں، بزاں منعی معنی داں، بزاں لا ترتابوا فيه، کہ اشی تہا ہچ شک مکنے۔ هدى للمتقين۔ پرہیزگارانی راہ پیش داروکیں۔ بزاں چہ قرآن ءَ راہ زیروک ہمے پرہیزگاراں۔ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ ہما کہ یقین کناں ندیتگیں چیزے سرا، غیبی چیز ہمایاں کہ چہ مردمانی چماں چیراں و آئش نگنداں، ہنچو کہ دوزہیں، بہشتیں، ملائکتاں و جناں و دگہ بازیں چیزاں ہمشانی پیمیں۔ مومن اشانی سرا پمشکا ایمان کاراں کہ اللہ و آئی رسول گوشتگ کہ آ ہستاں۔ ایمان بالغیب ایمان بنیادیں کہ بغیر آئی مسلمان بیگ سوال پیدا نبی۔ و نماز داراں۔ چہ نماز دارگا مراد آئی پہ وہدا وانگیں و پہ خشوع و عاجزی و گوں جماعتا سنت رہبندیا وانگیں و ہمے پیما دگراں آئی وانگے حکم دیگیں و چہ ہما روزیاں کہ ما آیاں داتگ ءَ خرچ کناں۔ ینفقون۔ انفاق لفظ عام ایں کہ آ فرضی صدقات و نفلی صدقات درستاں ہوریں۔ مومن پہ وتی وسا دوئینانی تہا سستی نہ کن۔ والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون۔ و ہما کہ یقین کناں ہما چیز سرا کہ تئی نیمگا دیم دیگ بتا و ہرچی کہ چہ تو پیسر دیم دیگ بتا۔ بزاں پیسریگیں پیغمبرانی سرا دیم داتگیں کتابانی سرا یقین داراں، انچو کہ تورات و زبور و انجیل کہ اللہ دیم داتگاں، بلے نی آیانی حکم منسوخ کنگ بتا کہ آ زیرگ نہ باں۔ نی عمل ایوکا اللہ آخری دیم داتگیں کتاب قرآن و پیغمبر حدیثانی سرا کنگ بی۔ و آخرت سرا ہم آ یقین کناں۔ أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ ہمیشاں کہ وتی پروردگار راہ سرایاں و ہمیشاں کہ پہ مرادا سر باں۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.